مادستان اللہ رب عزت مبانڈیر زید فضل رقم کو امام مبارک میں پل کے اللہ کینا وشاہ فکر یو لکھ سلیل زی رقم و بیشم جی علیہ السلام فکر دے ودی فکر اللہ رب عزت سیر کی یاد شکیتو یاد اویا و کال بیریان اپنی عبادت سوال انبیاء علیہ السلام سے فکر و خلق دو زفت و اون بش جنت دکلو علی جوشدہ و یو لکھ سلیل زی رقم و بیش انبیاء علیہ السلام فکر دور دوران پر سمرم یو لکھ سلیل زی رقم و بیش انبیاء علیہ السلام رہ گری اگر تو علم دین اسلام دے پارا محنت کرے دنیا کی قیمتی سے مگا دین اسلام مجھا و تاس و کامیابی اللہ رب عزت کو دین اسلام کی پیش دین اسلام کی بنیادی سے اس کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یہ کلمی معنی صدد یہ کلمی معنی دادا نشتہ الہ اکت عبادت والسوق یو اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول اللہ شاللہ رب عزت نہ دیکھ دیوئی کندو مشبرون تراشی مخلوق نہیں نے کی دوئی کی نمش برون کے راش اللہ رب العزت عرص کولش مخلوق بغیر دل پاک تیرا دی نہیں سمشی کبو سسے کیجا اللہ رب العزت بامر و قرادہ سکیش اللہ رب العزت دا سے خالق تے والخالق دا سے نشت دے اللہ رب العزت دا سے مالک تے والمالک دا سے نشت دے اللہ رب العزت دا سے رازق تے والرازق دا سے نشت دے خالق سشی تے پیدا کون کی تے چسمکیم اللہ رب العزت پیدا کری اسمان نم اللہ رب العزت پیدا کری تمام کائنات ہم اللہ رب العزت پیدا کری مالک سشی تے چرس اللہ رب العزت قبضہ و تصرف کی سیتی لی قبضہ و تصرف نہ اللہ رب العزت بار کلشنی لی رازق سشی تے طول مخلوقات تا اللہ جلشنہو رزقی لکوی دوشان پیغمبر علیہ السلام سنت تلکی چھ پیغمبر علیہ السلام سنت تلکو کے دوارا جیانا کامیابی کیوں ہوتا سنو کداش مخلوق غیر تلکی موید وزن نوزی پیغمبر علیہ السلام سنت تلکی مشکو بدن نکراش پیغمبر علیہ السلام حدیث شریف مخون دا سلے ما والا یوس یہ کہتے ہیں قصاد دور کہ ما والا یوس سنت شاہ جم دے فاللہ رب العزت متصل و شیطان اگر سو آغا شیطان جا غزوائے بدر و غزوائے خود پی شیطان شاہ آغا شیطان پھر سواب اللہ رب العزت جمعی دا پیغمبر علیہ السلام سنت تلکی زان کے راولو منز منز مقصد سرے بارانی زندگی مجھے منز کو سپاتو کراش سنگا مجھا منز کس طرق مقابانی خوشن مقابانی لحسن مقابانی شکی مقابانی جو بارانی زندگی مجھے منز کو سپاتو کراش جو بارا مجھا اس طرق حفاظت کیوں گا لیتو کرونا لحسن مجھا حفاظت کیوں گا لیتو کرونا شکی مجھا حفاظت کیوں گا لیتو کرونا بارانی زندگی مجھا منز کو سپاتو کراش پیغمبر السلام حدیث شریف مقوم دا سے چاہ سلویش رجمونس تکبیر اللہ سرکو تکبیر اللہ جدن اکوت نشو دتا واللہ رب العزت و فروانی ارکو یو فروانی جغنم نگر کدو ولو فروانی منافقت نگر کدو لابندہ بجانی مینی ولی لابندہ بمنافقت سو موجہ سو چھے انشاءاللہ موجہ اقبل منزونو بانی میناتو تو اقبل منزونو دیکھو یو چھے عبداللہ بن زبیر رجلی تلنگو دا سمونس کو گورا یو لرگے اکڑے شوے دے وہ پزے لار دے دگا شانی یہ عبداللہ بن زبیر رہتا ہوں وہ چانم زکڑا دو بکر صدیق رجلہ پہلے ہونا بکر صدیق رجلہ پہلے ہونا وہ چانم زکڑا دے پیغمبر علیہ السلام وہ پارال دے حضراتوں ان زیدہ سے کہو ذکر مقصد سرے چل اللہ خوب و دیان نمشت دونے کے جمعوش یہ ذکر کہو ان کے پر مثال لے جم ہوئی نہ ذکر کہو ان کے پر مثال دے مرو یہ جنت کہتا دروازی بھی ہے و خاص کر ذکر کہ ان کو یہ پارا ذاکرین کو خندہ کرنا جنت تھی قیمت پر بوای شکل من خلق پورت شی قویل شکل من نسم مراد قویل شکل من آغا مراد چناست و لار اللہ رب العزت ذکر بے کولو نکو اسمانونو پیدا کرو کو خورو پکر بے کولو یا اللہ دا خطابی پیدا کلی نیلی مجھا تا ذکر کرو یا اللہ مجھے دوزق دور نبچ دو بندہ بدن گندہ ساتھی ہو دو اشان آرام سنین نام پاری لکی نورا ملون پابدین لکن دو وزایو پکا اشان طاقت نہیں وچہ کم انسان بدن صفائی خیلم ساتھی او دو اشان کپڑیم سترہ ساتھی ہو دین شاش کو وابین شو دام پیو پرام سنین نام پیدا شنو دو دو تبیچ دینو نورا سیلی جو تنا بدن صفائی خیلنا ساتھی منو اپر کنو دن نور چدینو لیر لیر زیر موچنہ دے ترکو کر ساتھی نو دکو وزائف ہوکے با طاقت ویدہ دا آغشان پیدا ورکل نو حضور با انشاءاللہ دے کوشش کھو کن پارا دے مثال دا سے شوچ بسا جو ڈاکٹر تا تا ہوئی چھے دا بولائی والا دوائی استعمالو دا
مهدی د پاره دا تر وړ سیز نه پاره اسکو مر چکی نه پاره اسکو داس نو سم هغه اکا سه کای خو به هغه شان سر پږي کی وی او چې نه ګولای دی وای نه نه رستماله یو پرهز نه کای نه هغه شان سر پدا نه کای نه دا شان مثال له وظایفم نه وظایفم نه کوی ورسا ځان ته وځي کای کوی پیر مرشد نه وځي په ومه کلی خو چې دا پرهیز نه کوي د غلطو کارونه زه بدن صفائی کړم نو څنګه غشان وځای پکې طاقت نه دغه شان یوې پیر موسی علیه السلام د الله په دربار کې عرض وکړ الله ما ته داسې وظیفه وشي چې زه په تا ډېر ډېر یادوم الله رب العزت مخه ارشاد وشو یا موسی علیه السلام لا اله الا الله وایي موسی علیه السلام عرض وکړ الله دا په ټوله دنیا کې الله رب العزت مخه دوباره ارشاد وشو یا موسی علیه السلام لا اله الا الله وایي الله رب العزت مخه ارشاد وشو اے موسیٰ علیہ السلام علیہ دومہ بشت کریمہ لکھو وارا زمک ورس مہمنا تلی یو چابل کی کیشو لشی لا الہ الا اللہ و اقرار بل چابل کی کیشو اللہ و تنوزان کی سیوار ادوم را براکت والکر شدی انشاءاللہ انجھے دی اختمام کو مقارا لے ارادات کا استغفار کو ایسو کا استغفار کن استغفارم پارا کنسے کے لئے رو بس ایسو کا استغفار کن اللہ ایداس جنوات الوزیر کن تو وغا مضمان کی مغومی روزی سے شے پر رزق شو رزق کو بوم راز کا پریم اس کو مسجد نہ بدنی پیدا سی لیے رٹور رزق کے لگتا جی مجھے مجھا انشاءاللہ جدی عملون اختمام کو اکرام مسلم مقصد سے دے مشاران عزت بھی کو علمان بھی قدر بھی کو وڑما شمان غوبان و شفقت کو مشاران عزت نہ کئی علمان قدر نہ کئی وڑو من شفقت نہ کئی نوامبر علیہ السلام درشاد مقوم ناس دے دایا ما د امت نه چې دی وجه مشران عزت کو ولې مان قدر کو بڑو باندې شفقت کو یہ پلیر کے پرچا پرته یہ پوی کلمہ لیکن نبی مسلم اکرام نہ دغه شانی چې یار نو مسلمان اکرام کو چې دا فرمارو مسلمان اندر پسر کو دا کلمہ پرته او په اړه چې موږ دې ان شاء الله اختمام کوو.